اساں سولر سسٹم ہے تلے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میرا نام سلیم، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سلیم ولاگ۔ تے جیڑھے سارے ویور ساݙے چینل تے نویں ہن، او جلدی جلدی مارن تے ساݙے چینل کوں لائک تے سبسکرائب تے ولا کرݨے ہیں اڄ دی ویڈیو سٹارٹ۔ اڄ ماشاءاللہ دھپ کافی ساری ہے، ݙینہہ خوبصورت نکتا پئے۔ اے ݙیکھو دھپ دے۔ اتھاں کی جیڑھا نا مشین لڳی پئی ہے، اتھاں کی جیڑھا نا لوگ بھرائی وغیرہ کریندے بس۔ ہاں، ایویں لمبی ایویں سٹیندے ہو، یعنی کہ کتنا پلیٹ ہے؟ 16 پلیٹ ہے نا؟ 14 پلیٹ ہے۔ ست ایں لائن چ آوسن، ست اڳوں آوسن، اڳوں پچھوں کر تے آوسن۔ اے ہن سائیں، نواں سیٹ اپ آ ڳئے اتھاں کے انسٹال کریندے پیوں۔ اے ہن 14 پلیٹاں لونجی MO6، 580 what ہے پتہ؟ 585 what. 585 what the set up ہے۔ اساں ہݨ اتھاں کے آئے کنے رانے حنیف والے بٹھے دے نال لوکیشن ہے ساݙی، اتھاں کے سیٹ کریسوں۔ اور ایں ٹائم تک نال اتھاں کے انہیں موٹر، یعنی کہ سیٹ وغیرہ تھی چکی ہے۔ اور بعد وچ ایندی موٹر the quality company check کرویسوں کہ موٹر کیڑھی کمپنی دی ہے۔ فی الحال جیڑھے والے پلیٹاں رکھ تے سیٹ کر گھنوں، جے تک تساں ساݙے نال چمڑے رہویسو، تے جے تک اساں اپݨا جیڑھا نا کم کار کر گھندوں، ولا یعنی کہ تہاکوں سیٹ اپ پورا ݙکھیسوں کہ یعنی تے پاݨی the condition, بادل دے موسم دے وچ یعنی کہ بادل ہے جھڑ تے یعنی کہ او سورج تے ہے کہ نہ کہ پاݨی چوکھا نکلدا ہے۔ اے ہن پلاس سائیکل نال نہیں کٹیندی تاں۔ او چاواں میل فیمیل سوچ تے چاواں۔ اسی آ ڳئے ہندے تھری پن سوئچ اور اے آ ڳیا ہندا کنیکٹر۔ جلدی یار چل یار، جلدی جلدی چل۔ اتھاں کے جیڑھے نا، او ہݨ اتھاں کے 14 دے 14 پلیٹیں دا کنیکشن تھی ڳئے۔ اساں ہݨ ایں تار کوں چھیل، کیونکہ سوئچ لا، ولا لیسوں موٹر اچ انورٹر لیسوں، ولا تہاکوں جیڑھا نا چلا چیک کریسوں، کیونکہ ہݨ ایں ٹائم سجھ دی آمد تے بالکل کائنی، اتے سارے بادل ہی بادل ہن۔ تساں ݙیہدے پیو اے ماحول۔ اتھاں کے جیڑھا نا ݙو موٹر سائیکل کھڑن، اپروں رکشہ کھڑیتا ہے۔ او اتھاں کے جیڑھا نا ٻاہروں جوان جیہے صاحب جیڑھے ہن، او دروگی ݙیندے پئے۔ بھنڈیاں رہی پئن تے ولا انہیں تھیوے ڈھیر سارا گند۔ او ٻاہروں انہیں کوں دروگی ݙیندے پئن، جے تک اساں آپوں اندر اتھاں کے نا اپݨا سولر، یعنی کہ تار وغیرہ اپݨا جتنا سب کم کر کے ݙتے۔ سجھ تاں بالکل ہے کائنا آمد، اڄ جمعہ ہے، اڄ آمد سجھ دی کائنی۔ اڄ جوڑے ولا اینکوں چیک کریندے ہیں، ݙیکھو چوکے دے بعد نکلدے سیٹ اپ۔ ایندے تے لت رکھ تے چیک، لت رکھ تے، لت رکھ تے۔ ہاں۔ الحمدللہ سر، اے انسٹالیشن مکمل تھی ڳئی اور ایں ٹائم جیڑھا نا اے چلدا پئے دا پاݨی، کیونکہ اتے جیڑھا نا اتے کافی سارا سجھ ہے کائنا، اور ایں ٹائم ݙیکھو سارا تے بادل ہن۔ اور جیڑھی موٹر ہے جیڑھا اے ہندی اے ہے لونجی سپر موٹر، اے چلدی پئی ہے لونجی سپر موٹر۔ تے اور جیڑھا اے جیڑھا ڈلیوری دا پائپ لڳا پئے، اے 6 دا لڳا پئے، 6 6 دا ڈلیوری دا پائپ لڳا پئے۔ انورٹر؟ ہاں۔ تاں او کیا کہ اوریجنل لا کے؟ ہاں۔ پوری گارنٹی شارنٹی ݙتی اس کی اوریجنل دی؟ گارنٹی دا کوئی پتہ نہیں۔ اے ݙیکھاں، اے چاچا میرا ٻڈھا، اے بݨوائے چائے میرے واسطے سپیشل، اگر تو چاہ پی، میرے کوں سیٹ چلا ݙے، الحمدللہ، او ہݨ انہاں دا جیڑھا سیٹ چل ڳئے، تے اوندی وجہ ہے کہ پاݨی تھوڑا جیہا ڈاؤن ہے، اوندی وجہ ہے کہ اتے سارے بادل ہن، پاݨی یعنی کہ موسم کلیئر کائنی، جس وجہ کوں پاݨی انہاں دا تھوڑا جیہا ڈاؤن ہے۔ تے جوں ہی انہاں دے دھوپ کلیئر تھیسی، ماشاءاللہ، انہاں دا پاݨی جیڑھا نا، او بہترین تھی ویسی۔ نذیر حسین، ݙے حالت ہے تیری، کیا نظر دی ہے؟ جیڑھا سجھ نکلسے، پاݨی ودھسے کہ نہ ودھسے؟ ماشاءاللہ، 6 دا ڈیڑھ پورا ݙے۔ 6 دے؟ ہاں۔ انشاءاللہ، ماشاءاللہ۔ ہݨ ماشاءاللہ فٹ ہے۔ ہاں۔ جیلے دھوپ نکتی، دھوپ کا نہیں، جمعہ ہی ہے ماشاءاللہ۔ اڄ جمعہ وی دیہاڑ ہے، ولا اتے سارے بادل ہن اور ایں ٹائم ماشاءاللہ او یعنی کہ منا پیا پوندا، چلدا پئے 6 6 دا۔ بہترین، بہترین چلدا پئے۔ انشاءاللہ اللہ کرے فل۔ فل۔ ٹھیک، ٹھیک۔ ماشاءاللہ سیٹ اپ چنڳا نکتے۔ ہاں، ماشاءاللہ بہترین سیٹ اپ نکتے تہاݙا۔ اور ایں ٹائم انسٹال وی تھی چکے۔ تہاݙی مہربانی سائیں۔ تھینک یو سر، شکریہ۔ تساں ساݙے کم تے بالکل مطمئن ہو نا سائیں؟ مہربانی سائیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ ݙیکھو، چائے بڑی مزے دی بݨی پئی ہے۔ کھیر اپݨا چاہیے، بݨا۔ واہ بھئی واہ۔